السلام عليكم البنات، كتيرين لاباس عليكم؟ بخير صحه لاباس؟ تمنى يا ربي ان شاء الله تكون في احسن الاحوال. سالي tout le monde, j'espère que vous allez bien, j'espère que vous allez très très bien inchallah. Voilà une quiche qui est trop facile à réaliser à la base de saumon et champignons. Et on va regarder les étapes ensemble. Restez jusqu'à la fin et merci beaucoup pour le soutien. بقاو حتى الاخير البنات وتشوفوا ان شاء الله معايا، وشكرا لكم بزاف على التعليقات ديالكم وعلى سؤالكم عليا على كل شيء. شكرا بزاف بزاف، ça me fait trop plaisir. Merci pour les personnes qui me demandent auprès de moi dans les commentaires, je vous remercie. Merci beaucoup, c'est gentil de votre part d'avoir cherché mes nouvelles. Merci beaucoup. غنحتاجو 250 غرام ديال الفرينه، on aura besoin de 250 غرام de farine, 125 غرام دو بور، 125 غرام ديال الزبده، شويه ديال الملح على حسب الذوق ديالكم، معلقه كبيره ديال السكر. غادي نخلط كلشي في الطحانه الكهربائيه وغادي نزيد غير شويه ديال الماء. جو تو ميلونج افيك مون روبو اي جو راجوت جوست ان بتي بو دو الماء، يعني غنهز ما بين 2 معالق ديال الماء حتى 3. جو برون اونتر 2 كويير ا 3 كويير ا سوب دو. دابا هنا غنخلط كلشي العجين ديالي، غنجمعو ومن بعد غنديرو في الثلاجه. اون فوا جي رماسي ما بات جو الميتر او فريغو او موان 1 اور. قطعت البصله خليتها تقلات شويه حتى تحمرات. لا جي كوبي مي زونيون، جو لي ليسي رونير ان بتي بو جوسكا سا بخ لا كولور دوري. جو راجوت مي شامبينيون، زدت عليهم الفطر ومن بعد غادي نزيد saumon fumé. Moi j'ai mis saumon fumé, après aussi vous pouvez le mettre saumon naturel, vous pouvez pas de problème. الا بغيتو saumon عادي ديروا حتى هو البنات، ما كاين حتى شي مشكل، تقدروا تزيدوا حتى هو. الا بغيتي ديروا دجاج ولا بغيتو ديروا التونه اللي بغيتو، ما كاين حتى شي مشكل. يعني بالنسبه للحشوه تقدروا تختاروا اللي بغيتو. Au niveau de la farce, vous pouvez changer comme vous voulez. Si vous n'avez pas envie de mettre de saumon, vous pouvez mettre l'escalope, le thon. Qu'est-ce que vous avez à la maison? داكشي اللي عندكم في الدار البنات تقدروا تزيدوه، ما كاين حتى شي مشكل. ماشي بزاف حتى يكون عندكم سومون ديروه، لا تقدروا ديروا حتى بالكفته. ميم vous pouvez le mettre même avec la viande hachée. هنايا زدت لي بزر، لا جي راجوتي لي بافون نوار اي جو راجوتري لانات اوسي. هنا زدت لي بزر بحال البنات، وغادي نزيد لانات. هذاك لانات كما قلت لكم ما نعرفش السميه ديالها بالعربيه، ما تعرفهاش كاع. انا جا راجوتي لانات. دابا زدت كلشي هذاك المقادير غنخلطهم وصافي. جو جوست ميلونجي، جو ميتر دو كوتي. اي لا جو برون 3 œufs, une brique de crème fraîche liquide. هنايا زدت 3 د البيضات وشويه يعني 25 مليلتر ديال القشده الطريه. غادي نزيد شويه ديال اللانات. لا جو راجوتي اونكور د لانات. غادي نزيد لي بزار وغادي نزيد التحميره. جو راجوتي دو بابريكا اي بوافرون نوار اي جو تو ميلونجي. هذا هو البزر. نتوما الا بغيتو البنات ديروا شي لي زيبيسي، يعني ديروا شي عطريه ثانيه ديروها. Si vous avez pas envie de mettre les épices que je viens de mettre moi, vous pouvez mettre autre chose à votre goût. Les épices ça reste à votre goût. بارك الله راكم عارفين. moi c'est on va dire que vous savez déjà comment faire. Et là je rajoute un peu de غادي نزيد الجوزه. là je vais rajouter un peu de noix de muscade. après ça reste votre goût. غادي نحكها غير هكذاك وصافي. باش تعطي ليها الريحه حيتيه مزيانه مع البيض. سدنا بونغو لا نوع دو موسكات، سدنا بونغو سيرتو avec les œufs. vous savez les œufs c'est une odeur spéciale. لا جبتو ميلونجي. هنايا غنخلط كلشي البنات، غنخلطو مزيان حتى يندمج هذاك الخليط مع داك العطريه وكلشي والبيض ولا كريم فريش. ومن بعد ان شاء الله غادي ندوزو لاباط ديالنا. من بعد ندير après on va passer pour préparer la pâte après une fois c'est froid. là je rajoute un peu de plastique. هنا درت عليها البنات بلاستيك باش ما يتلصق لياش العجين في هذاك لوغو ديال الباتيسري. اليوم راه مشات ليا الهضره. فوالا
الا جبا بيان يطالي لاباط هنا غنمشي للعجين ديالي ان شاء الله، وغنقصو غنقطعو دوائر على حسب المول اللي عندي. Là j'ai pris ce cercle par rapport à le moule que je vais mettre dedans. Et là je vais mettre ma pâte. Et une fois fini, je vais mettre des trous avec la fourchette. Et j'avais pris aussi un verre, comme ça fait rentrer bien la pâte à l'intérieur. هنايا البنات هزيت واحد الكاس تندوزو في الفارينة، ومن بعد تنزوزوه في العجين باش يدخل مزيان داك العجين في داك يعني في داك لي مول صغارين باش يجي هو هذاك باش ما يجيش معوج. ومن بعد غنديرو بالفرشيطه، غنقلبو بالفرشيطه وزدت الفرماج. ودابا غادي نزيد الحشوه ديالي. لا جافي مي ان بو دو فرماج en avance et je remets aussi à la fin c'est la farce. هنايا هزيت الفرماج ديالي لي فوكون لو مي شي مرات بعد ندير الفرماج تيخرج، فهمتوا؟ سي دوماج دي فوا كون مي الفرماج سي ترو غران pour ça sort. Ben moi vous savez qu'est-ce que je fais, je le coupe avec le ciseau, après il devient tout petit morceau تيولي صغير وخادرتو يعني ما تيخرجش. هنايا صافي دخلت كلشي لافاخ ديالي. من بعد ما قطعت هذاك الفرماج غادي نزيدو من الفوق. لا جو راجوتي لو فرماج بارتو، ومن بعد غادي نزيد هذاك الميلونج اللي درتو. après je rajouterai la crème fraîche que j'avais mélangée avec les œufs et les épices. غادي نعمرهم غير بشويه بشويه باش ما نديرش n'importe quoi كيما العاده. Là je vais faire attention, sinon je vais faire n'importe quoi comme toujours. Je vais essayer de mettre un petit peu. Si je mets beaucoup, après ça va être moche. Vous voyez, il sort les rebords, après c'est tout moche, ça sort. تندير غير شويه البنات باش ما نديرش بزاف، شي مرات تيخرج. ومن بعد هذاك يعني هذاك الديكور ديال المول اللي قطعت بهم ما تيجيوش نيشان، ما تيجيوش زينين، تيجيو يعني كلشي خرجوا كلشي. ما نقول لكمش راكم عارفين البنات ديال الكوزينه راهم عارفين. راه الفيديو تيفهم راسو. dans la vidéo vous comprenez même si sans que je parle. Ça je parle pas beaucoup sinon je vais vous saouler. parler ça fait pas, c'est pas bon. تنهضر بزاف من بعد غنحرق لكم راسكم خاصة بالعربية اللي عندي انا. ما نقول لكمش البنات. صافي هنايا عمرت كلشي، ومن بعد درت شويه ديال الفرماج. يلا ما درت لا Maintenant je vais le mettre au four. Une fois la pâte elle est cuite, pour savoir que la pâte elle est bien cuite, il faut regarder les rebords qui une fois deviennent dorés, ça veut dire que la pâte elle est cuite. À tout à l'heure inchallah. هنايا نصيحة للمبتدئات باش تعرفوا بلا لاباط ديالكم طايبة، خاصها الجناب تكون صفرة ذهبة. انا خليتهم طابو 30 دقيقة. moi je les laisse au four 30 minutes sur chaleur tournante 180 degrés 180 درجة البنات حتى لقيتهم ذهبين وصافي خرجتهم تيجيو رائعين جدا وبصحة وراحة ان شاء الله. فوالا سي فيني من على فان. صافي البنات وصلنا للاخير كما قلت لكم تيجيو رائعين جدا جدا جدا. سي تري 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 بون. جو vais goûter un comme ça vous allez voir ça comment. غندوق واحد وغنقول لكم. بسم الله. la pâte ما نقولكمش elle est trop craquante. aïe petite. et la pâte صافي غنقول لكم à très bientôt ان شاء الله. n'oubliez pas le pouce bleu si vous avez aimé la vidéo et la partager et merci d'avance. شكرا لكم البنات على المشاهده. ما تنسونيش باللايك ديالكم والدعم ديالكم والكومنتيرات الزينه، وحتى الفيديو ان شاء الله جاي. السلام عليكم، à très bientôt ان شاء الله. السلام عليكم.